بو برنامه‌ده سیزینله عیسی مسیحین لاپ مهم تعلیملریندن بیری حاقیندا دانیشاجاغام. اونون ائولنمک و بوشانماق حاقیندا وئردیگی تعلیملریندن. بیلیرسینیز، نییه دئدیم عیسی مسیحین و دئمه‌دیم مسیحیتین؟ چونکی بو گونلر بوتون دونیا بو مطلب باره‌ده سهو بیر یولدا گئدیر. غرب اؤلکه‌لری، دوغرو کی، مسیحی بؤلگه‌لر تانینیرلار. آمما نه دئییم کی، عیسی مسیحین دئدیگی سؤزلردن چوخ اوزاق دوشوبلر. و ائله فرهنگلر، ائله مدنیتلر قوروبلار کی، عفت یولوندان چوخ آزمیش و تاری‌نین محک معیارلاریندان چوخ اوزاق دوشموشدور. و بونلارین هامیسیندان داها دا چوخ ائله ائولنمک و بوشانماق حاقینداکی دیرلردن اوزاق دوشوبلر. نه دئییم کی، شرق اؤلکه‌لری ده بو دیرلردن آزیبلار. مثلا، ائله اؤز مملکتیمیزه بیر باخین. گؤرون نئجه تزه اوزلو-اوزلو ادعا ائدیرلر کی، آرواد خایلاغی‌نین منصبینی گؤیه قدر چاتدیریبلار. حالبوکی عملده اونو بیر کنیزه دؤندریب، صیغه کیمی یوللارلا اونلارین ناموسونو تالان ائدیرلر. و نه دئییم کی، یازیق خالقیمیز یوخسوللوق اوزوندن بئله بیر گیردابا اؤزونو باتیریب. آمما مصیبت بورادا باشا گلمیر. غرب اؤلکه‌لری‌نین سهو یوللارینی کپی ائتمیش عائله‌لر مملکتیمیزده ائولیلیکلرینی عفتسیز یوللارا سالیب، هر گون آوادانلارینی ییخیرلار. و بو آرادا بینوا اوشاقلار، اونلارین باشینا نه گله‌جک، ائله ایندیدن بللی‌دیر. اونلارین حیاتینی اعتیاد گؤزله‌ییر، دپرسیون گؤزله‌ییر، انتحار گؤزله‌ییر. آمما بو، تاری‌نین اینسان اوچون ایسته‌دیگی، عزیزلریم، دئییل. قویون تاری‌نین بو حاقدا نه ایسته‌دیگینی سیزه عیسی‌نین آغزیندان نقل ائدیم. قویون مرقسون روایت ائتدیگی انجیلدن بیر قسمت سیزه اوخویوم. مرقس بئله یازیر: فریسی‌لر عیسایا یاخینلاشیب، اونو امتحان ائتمک اوچون سوروشدولار: «آیا کیشی‌یه اجازه وئریلیب کی، آروادینی بوشاسین؟» عیسی جاواب وئریب اونلارا دئدی: «موسی سیزه نه امر ائدیب؟» دئدیلر: «کیشی‌یه اجازه وئریب کی، بوشانما کاغیذی یازیب آروادینی بوشاسین.» عیسی اونلارا دئدی: «داش اورکلی اولدوغونوز اوچون موسی بئله بیر امری سیزه یازدی. لاکین خلقتین باشلانیشیندان تاری اونلاری کیشی و آرواد یاراتدی. بو سببدن کیشی آتا-آناسیندان آیریلاجاق و آروادینا یاپیشاجاق و ایکیسی بیر بدن اولاجاقلار. ائله کی، آرتیق ایکی بدن یوخ، بیر بدن اولاجاقلار. اونون اوچون تاری‌نین بیرلشدیردیگینی اینسان آییرماسین.» ائوده گینه شاگردلر بو باره‌ده اوندان سوروشدولار. عیسی اونلارا دئدی: «هر کس آروادینی بوشاییب اؤزگه بیر آروادلا ائولنسه، آروادی‌نین حاقیندا زنا ائدیر. آرواد دا اگر اریندن بوشانیب اؤزگه بیر کیشی ایله ائولنسه، زنا ائدیر.» گلین عیسادان سوروشولان بو ایکی سؤال حاقیندا بیر آز دوشونک و عیسانین نظرینی آراشدیراق. بیرینجی سؤالی یهود عالیملرینین آغزیندان ائشیدیریک. آیا کیشی‌یه اجازه وئریلیب کی، آروادینی بوشاسین؟ یهودی‌لرین آراسیندا بوشانما باره‌سینده درین بیر اختلاف وار ایدی. بو اختلاف ایکی نظر اوستونه قورولموشدو. بیری هیلل رابی‌نین نظری اوستونه، او بیریسی ده شمای رابی‌نین نظری اوستونه. هیلل و شمای یهود خالقینین ایکی مهم عالیمی ایدیلر. شمای رابی‌نین طلاق باره‌ده چوخ برک باخیشی وار ایدی. و موسی پیغمبرین تثنیه کیتابینین 24-جو فصل 1-جی آیه‌سینه مطابق تعلیم وئریردی کی، بوشانماق اوچون لازیمدیر کی، ائولیلیکده بؤیوک بیر خطا باش وئرمیش اولسون. تثنیه کیتابیندا دئدیگیم آیه بئله دئییر: کیمسه بیر آروادی آلیب، ائولیلیک زامانی اوندا اوتاندیریجی بیر شئی تاپدیغی اوچون آروادی بینمه‌سه، بوشانما کاغیذی یازیب الینه وئرسین و ائویندن گؤندرسین. آمما هیلل رابی‌نین بو مطلبه چوخ سطحی بیر باخیشی وار ایدی. و او زامان هیللین بو یونگول، بو سطحی باخیشی یهودیلر آراسیندا چوخ داها مرسوم اولموشدو. هیلل دئییردی کی، کیشی آروادینی هر سببه گؤره بوشایا بیلر. گرچی هیلل اؤزو ده بونا اشاره ائدیردی کی، سبب گرک ناشایست بیر شئی اولسون. لاکین بو ناشایست سؤزونو گئنیش بیر شکیلده تفسیر ائدیب، آروادین کیچیک بیر خطاسینا دا شامل ائدیردی. مثلا، اگر آرواد یئمه‌یی یاندیراردی، یا دا قیافه‌سینه گؤره ارینین اونا اولان سئوگیسی آرتیق آرادان گئدردی، بونلارین هامیسی ناشایست حساب اولونوردو و آروادین بوشانماسینا یئر آچیردی. نئجه کی گؤرونور، فریسی‌لر ده هیللین بو سطحی باخیشینا اینانیردیلار. بونو اونلارین ائتدیگی او سؤالدان راحتجا آنلاییریق. آیا کیشی‌یه جایزدیر کی، آروادینی هر سببه گؤره بوشاسین؟ اونلار سوروشوردولار. باشقا بیر سؤزده، بو آداملار بونون دالینجا ایدیلر کی، گؤرسونلر عیسی بو ایکی مکتبدن هانسینی تصدیق ائده‌جک؟ برک باخیشی، یوخسا یونگولونو؟ رب عیسی‌نین اونلارا وئردیگی جاواب اوچ مطلبه شامل اولور و اگر اونلاری بیر-بیر آراشدیراق، مطلبی داها دا راحت آنلایاجاغیق. بونلارین هر اوچونده عیسی‌نین باخیشی دین عالیملرینین باخیشی ایله فرق ائدیردی. بیرینجی مطلب بودور. فریسی‌لرین باخیشی او سببلر اوستونه دیکیلمیشدی کی، بوشانماغی تصدیق ائدیردی. حالبوکی عیسی‌نین باخیشی ائولیلیگین بونؤوره‌سینه باخیردی. اونلارین سؤاللاری ائله قورولموشدو کی، عیسی‌نی مجبور ائتسین کی، بوشانماق حاقیندا موجه سببلر بیان ائتسین. اونلارا دئسین کی، کیشی نه سببلره گؤره، نه شرایطلره گؤره آروادینی بوشایا بیلر. آیا بیر سبب یئتر، یوخسا نئچه سببه احتیاج وار؟ هم ده آیا سبب نه اولور اولسون؟ عیسی‌نین بو سؤالا وئردیگی جاواب اصلینده جاواب دئییلدی. عیسی اونلارین سؤالی جاوابیندا اونلارین نظرینی تاری‌نین کلامینا چکیر. اونون یارادیلیش کیتابینا چکیر، هم ده اینسانین خلقتینه کی، کیشی و آرواد یارانمیشدیلار. هم ده ائولیلیگین پایا و بونؤوره‌سینه. بو بونؤوره بونون اوستونه قورولموشدو کی، کیشی آتا-آناسیندان آیریلاجاق، اؤز آروادینا یاپیشاجاق و اونلار بیر بدن اولاجاقلار. مقدس کیتابین بو تعریفینده گؤروروک کی، ائولنمک انحصاری‌دیر. دئییر، کیشی اؤز آروادینا، هم ده دائمی‌دیر. اؤز آروادینا یاپیشاجاق. عیسی دین عالیملرینه دئدیگی بو سؤزده ائولیلیگین بو ایکی حیصه‌سی اوستونده تأکید ائدیر. اول بو کی، اونلار آرتیق ایکی یوخ، بیر بدندیرلر. سونراسی دا تاری‌نین بیر ائتدیگینی اینسان آییرماسین. بونا گؤره رب عیسی‌نین باخیشینا گؤره ائولنمک الهی بیر نهاددیر و بو یولونان تاری ایکی اینسانی بیر ائدیر. اینسانلارا لازیمدیر کی، تزه بیر عائله‌نین قورولوشو اوچون آتا-آنالاریندان آیریلسینلار و یاپیشیب بیر اولسونلار. عیسی‌نین بو سؤزو قاباغیندا کی، ائولیلیگین دائمی بیر شکیلده اولدوغونو تأکید ایله دئییردی، دین عالیملری بو سؤالی عیسی‌نین قاباغینا قویدولار: اگر بئله‌دیر، بس نه اوچون موسی امر ائتدی کی، آروادا بیر بوشانما کاغیذی وئریب اونو بوشاسینلار؟ عیسی داغ باشینداکی خطابه‌سینده ده دین عالیملرینین تعلیم وئردیگی همن سؤزه اشاره ائدیر. دین عالیملری موسی پیغمبرین دئدیگی سؤزو سهو باشا دوشموشدولر. اونلارین بو سهو دوشونجه‌لرینین سببی اونون اوچون ایدی کی، اونلار تاری‌نین کلامینین اصل معناسینا، اصل مقصدینه اصلا دقت ائتمیردیلر. اونلارین تأکیدلری بوشانما کاغیذی اوستونده ایدی. ائله بیل کی، بو بوشانما کاغیذی بو مطلبده راه حلین لاپ مهم قسمتیدیر. تزه بوشانما کاغیذی و بوشانماغی دا موسی پیغمبرین وئردیگی امر دوشونوردولر. آمما اگر موسی پیغمبرین تثنیه کیتابینین 24-جو فصلینه دقتله باخساق، گؤره‌جه‌ییک کی، موسی‌نین دئدیگی باشقا بیر شئی ایدی. هر شئیدن اول بو کی، موسی بورادا شرطی بیر شکیلده دانیشیر. موسی بورادا بو فصلین 1-جی آیه‌سیندن 4-جو آیه‌سینه‌جک بئله دئییر: بیر کیشی ائولندیکده، اگر آروادیندا ناشایست بیر شئی تاپسا و اگر اونا بوشانما کاغیذی وئریب اونو بوشاسا و او آرواد اونون ائوینی ترک ائتسه و اگر او آرواد تزه‌دن ائولنسه و اگر ایکینجی اری ده اونا بوشانما کاغیذی وئریب اونو بوشاسا، یا دا اگر ایکینجی ار ائولنسه، او زامان اونون بوشادیغی بیرینجی ار اونونلا تزه‌دن ائولنمه‌یه اجازه‌سی یوخدور. گؤرورسوز؟ بو آیه‌لرده گلن مقصد بودور کی، قویماسین بیرینجی ار تزه‌دن گلیب بوشادیغی آروادلا ائولنسین. بونون سببی البته کی، آیدین دئییل. لاکین اگر آروادین ناشایستلیگی اونو او قدر ناپاک ائتمیشمیش کی، اونو بوشاماغا یئترلی گؤرونورموش، ائله بو سبب ده یئترلی دلیل اولاردی کی، کیشی ائلیه بیلمه‌سین بوشادیغی آروادلا تکرار ائولنسین. هر حالدا بو امردن مقصد بو ایدی کی، کیشی‌یه تله‌سیک بیر قرار وئرمکدن مانع اولسون. یا دا آروادی محافظت ائتسین کی، آرتیق اوندان سوءاستفاده اولونماسین. بو ممنوعیتین سببی نه اولور اولسون، بیزه مهم اولان بودور کی، بو آیه‌لرده گلن تنها حکم بودور کی، قویماسین آروادینی بوشادیغی کیشی اونونلا تکرار ائولنسین. بورادا ارلره هئچ بیر حکم یوخدور کی، اونا دایاناراق آروادلارینی بوشاسینلار. حتی بو حاقدا تشویق اوچون بئله هئچ بیر مطلب یوخدور. عکسینه، بو آیه‌لرده گلن مطلب بودور کی، اگر بیر زامان بوشانماق دوغرودان دا لازیم گؤرونسه، او زامان راه حل بودور کی، بئله ائتسینلر. بئله بیر وضعیتده، بئله بیر راه حلّه چوخ دا رغبتسیز بیر شکیلده اجازه وئریلیب و تحمل اولونوب. لاکین گلین گؤرک، عیسی موسی پیغمبرین وئردیگی قانون حاقیندا دین عالیملرینه نه جاواب وئریر؟ عیسی بویورور کی، اونلارین داش اورکلی، اونلارین رحمسیز، اونلارین غدار آدام اولدوقلاری اوچون موسی بئله بیر اجازه‌نی وئرمیشدی. تاری بشرین ضعیف اولدوغو اوچون بئله بیر اجازه‌نی اونا وئرمیشدی. بو تاری‌نین ایستک، بو تاری‌نین اراده‌سی اصلا دئییلدی. تاری بونا آنجاق اونون اوچون اجازه وئردی، چونکی بشر داش اورکلی اولموشدو. بونا گؤره ده عیسی بویورور: «بو سببه گؤره ایدی کی، موسی سیزه آروادلارینیزی بوشاماغا اجازه وئردی.» آمما عیسی بو سؤزون آرخاسیندا تاری‌نین اصل مقصدینه اشاره ائدیب بئله دئییر: «آمما باشلانیشدان بئله دئییلدی.» بئله‌جه، آیدینجا گؤرونور کی، حتی تاری‌نین بو حاقدا وئردیگی اجازه ده ائولیلیگین اصل پایاسی ایله جور گلمیر. قلبیمی پاک ائت، قیزیل کیمی ائت و گوموش کیمی قلبیمی پاک ائت، قیزیل کیمی ائت، صاف قیزیل، پاک ائدن آتش. قلبیمین تک ایسته‌یی مقدس اولماق، سنه جاندان حصر اولماق، مقدس اولماق، سنه جاندان حصر اولماق، رب عیسی، ایسته‌یینه گؤره. قلبیمی صاف ائت، ایچدن تمیزله و مقدس ائت. قلبیمی صاف ائت، گوناهیمی آل، هامیسینی پاک ائدن آتش. قلبیمین تک ایسته‌یی مقدس اولماق، سنه جاندان حصر اولماق، مقدس اولماق، سنه جاندان حصر اولماق، رب عیسی، ایسته‌یینه گؤره. پاک ائدن آتش، قلبیمین تک ایسته‌یی مقدس اولماق، سنه جاندان حصر اولماق، مقدس اولماق، سنه جاندان حصر اولماق، رب عیسی ایسته‌یینه گؤره. دین عالیملری‌نین ائتدیگی اوچونجو سهو بو ایدی کی، اونلار بوشانماغی چوخ یونگول بیر شئی ساییردیلار. لاکین عیسی بو مطلبی او قدر جدی ساییر کی، زنا سببیندن باشقا هئچ بیر سببه گؤره بئله بیر اجازه‌نی وئرمیر و تزه‌دن ائولنمه‌یی ده زنا چاغیریر. بو، او نتیجه‌دیر کی، عیسی‌نین دین عالیملری ایله ائتدیگی مباحثه‌دن حاصل اولور و ائله همن بو مباحثه‌نین نتیجه‌سی ده داغ باشینداکی خطابه‌ده گلیب. ایندی گلین عیسی‌نین بو ایکی حیصه‌ده دئدیگی ایکی مطلبی بیر آراشدیراق. داغ باشیندا ائتدیگی خطابه‌ده عیسی بئله دئییر: «آمما من سیزه دئییرم، هر کس کی آروادینی زنادان باشقا اؤزگه بیر سببه گؤره بوشاسا، اونو زنایا سالیر. هر کس ده کی بوشانمیش آروادلا ائولنیر، اونونلا زنا ائدیر.» و دین عالیملری ایله ائتدیگی مباحثه‌ده ده بئله دئییر: «سیزه دئییرم، کیم آروادینی زنادان باشقا اؤزگه بیر سببه گؤره بوشاییب، آیری بیر آروادلا ائولنسه، زنا ائدیر.» ظاهراً ائله فرض اولونور کی، بوشانمیش آداملار، هم کیشی، هم ده آرواد تزه‌دن ائولنه‌جکلر. چونکی اگر آرواد تزه‌دن ائولنمه‌سه‌یدی، آرتیق بو سؤز کی، اونو سببسیز بوشاماق اونون زنایا دوشمه‌سینه سبب اولور، دوغرو چیخمازدی. کیشی‌نین بو عملی آنجاق او زامان بو نتیجه‌نی گتیرردی کی، آرواد تزه‌دن اره گئتسین. بونا گؤره ده اگر ایسته‌سم عیسی‌نین دئدیگی سؤزونو چوخ دا ساده بیر شکیلده دئیم، سؤز بو اولاجاق. حتماً ائشیدیبسیز کی، دین عالیملری موسی پیغمبرین تثنیه کیتابی‌نین 24-جو فصل 1-جی آیه‌سینه اشاره ائدیب، بیر سبب دالینجا آختاریرلار کی، بئله‌جه کیشیلره اجازه وئریلسین کی، ایسته‌دیکلری زامان هر سببه اولور اولسون، آروادلارینی بوشاسینلار. یئتر کی، اونلارا بوشانما کاغیذی وئرسینلر کی، اونلارین بوشانمیش اولدوقلارینی بئله‌جه گؤرستسین. آمما من سیزه دئییرم، کیشی طرفیندن بئله بیر غیرمسئول ایش باعث اولاجاق کی، هم اؤزو، هم ده آروادی گله‌جکده ائولندیکلری آداملارلا ائله بیر رابطه‌یه گیرسینلر کی، او رابطه آرتیق ائولیلیک یوخ، زنادیر. بو اصله آنجاق بیر استثنا وار. بوشانماق و تزه‌دن ائولنمک آنجاق او زامان اولا بیلر کی، جنسی بیر گوناه ائولیلیک رابطه‌سینی قیرمیش اولسون. آنجاق بئله بیر گوناهدیر کی، تاری‌نین 10 فرمانیندا گلن یئددینجی امری قیرماییب بوشاماغا یول آچار. تزه‌دن ائولنمک ده اینسانی زنا گوناهینا باتیرماز. عیسی‌نین سؤزونو بئله ساده بیر شکیلده دئمک اولار. بس نه اوچون بو مقدس شئی ایندی بئله بیر گیردابا دوشوب؟ بو باره‌ده سایسیز کیتابلار یازیلیب، مقاله‌لر یازیلیب. حقیقت بودور کی، اینسانلار ائولیلیگی بیر یول گومان ائدیرلر. دئییرلر، یول کئچمک اوچوندور، موقتی بیر شئی. کیمسه ایسته‌میر کی، یول اوستونده دایانسین. و بوشانماق آنجاق بو کئچیمه قانونی بیر شکیل وئریر. آمما بو، تاری‌نین مودلی ایله فرق ائدیر. تاری ائولیلیگی بیزیم خوشبخت اولماغیمیز اوچون قویوب. اینسانی یارادان او اؤزودور و او اینسانین نئجه خوشبخت اولماسینی دوغرودان دا یاخشی بیلیر. ایندی اؤز ائولیلیگیمیزی، اطرافیمیزدا اولان ائولیلیکلری بیر دوشونون و اؤزونوزدن بونو سوروشون: آیا من خوشبختم؟ آیا اونلار خوشبختدیرلر؟ اگر جاواب خئیردیر، گمان ائدیرم، اونون سببینی یاخشی بیلیرسینیز.